በጣም ሰነፍ ደካማ የሚባለው من أتبع نفسه هواها ነፍስያውን ያስከተለ የምትፈልገው ስሜቷን ማለት ነው ነፍስያ የምትፈልገው ነገር እንግዲህ ያስከተላታል ነፍስያውን ተከትሎ ነው የሚጓዘው وهو أسير نفسه የነፍስያው ምርኮ ነው ነፍስያው ይዛው ትጓዛለች ወደ ሙሐረማት ወደ ማይፈቀደው ነገር አላህ حرام ወዳደረገው ነገር ነፍስያው ነው የሚሾፈረው የምትነዳው ይሄ عاجز ደካማ የሚባለው የነፍስያው ተከታይ ነፍስ أي المؤمنين أكيس قال له النبي صلى الله عليه وسلم وأكيسهم أو أكيس المؤمنين أكثرهم للموت ذاكرا أكثرهم للموت ذاكرا كأمانيوش بسال قوبز مبالو شول مبالو ما نالو النبي صلى الله عليه وسلم أكثرهم للموت ذاكرا كأمانيوش كمان بلاي موتن ببزات مياساوس مجرش علي اندي هذا الله ملكتنيا أولئك الأكياس الكيس العقل والفطنة فتان بسال مالتنو بسال مبالوت ويم كيس مبالوت النزاناتشو سنة مقباراتشو يا أمارة عندنا دمو موتن ببزات يمياساوسو لكبراتشونا لموتاتشو لآخراتشو يميزقاجوتناتشو بسال فتان مبالوت النسوناتشو على النبي صلى الله عليه وسلم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا كثيرا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أيها الإخوة في الله أحببت أن أتذاكر معكم في موضوع مهم ألا وهو محاسبة النفس محاسبة النفس وهو من الأهمية بمكان زاري بالله فكار كان ننتقى متواوس يفلكوت يمرتكوت موضوع أرأس كنفسي أقام متساسب كنفسي أقام متساسب يسرعنا وسرع ንግራችን ተግባራችን ያን ነገር እስኪ እንተሳሰበው እንየው እንደ ሸሪዓ እንደ ቁርአን እንደ ሐዲስ እንዴት ነው እንከን የለበትም ችግር የለበትም አላህ Subhanahu Wa Ta'ala ባዘዘን መልኩ የተጓዝነ ነው የሄድነ ነው በሁሉም ነገር ቆመናል ስተት የለብንም ስተት ካለብን ስተታችን አረመናል የሚለው ሙሐሰበተ ነፍስ በጣም ሙሂምና አሳሳቢ የሆነ ርዕስ ነው بالله سبحانه وتعالى فكر بزي زوريا من التواوسي هنا لتوسنه أخرج إمام أحمد رحمه الله بسند ضعيف من حيث الإسناد من حديث
شداد بن أوس رضي الله تعالى عنه قال الكيس عن النبي صلى الله عليه وسلم قال الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله الأماني. إيه حديث التوكل مشهور نو تلاقي كتابه تلاقي من قراونا من مارو من نسمرو حديث نو حديث ضعيف نو سندو لاي أبو بكر ابن أبو مريم علبت إن كان علبت عند سند ستاي نجر عند معنى ستاي قال الشيخ العلامة محمد أمان الجامي رحمه الله الحديث صحيح من حيث المعنى لا غضاضة فيه عند معنى كاين حديث صحيح من ميوطابت إن كان يلبتم من ماذا متو نجر أيلم حديث صحيح عند معنى كاين ترجم الكيس من دان نفسه الكيس بلو مالت بارك الله فيكم بسال شولي بلو مالت عاقل قوبز بلو مالت الكيس من دان نفسه من دان نفسه بلو مالت بمعنى من حاسب نفسه نفسيا ودي التساسبة نفسيا ومحاسبة يدرجة. وقال بعض الشراح أي من أذل نفسه وأخضعها لطاعة الله ولطاعة رسوله صلى الله عليه وسلم نفسياو عند تنبرككنا اجغر اندست يا درجات عند توارد يا درجات لاللهنا لملكتنياو تزاز ማለት ነው لاللهنا لملكتنياو تزاز اجغر ሰጥቶ የሚጓዝና ታዛዥ የሆነ عاقل ብሎ ማለት በሳል ማለት ይሄ ነው ولا عاجز دكامة ميبالو دمو بتام سنف دكامة ميبالو من أتبع نفسه هواها نفسي ياون ياسكتلا متفلقو سميتوان مالتنو نفسي متفلقو النجر انقري ياسكتلاتال نفسي ياون تكتلون ميقوازو وهو أسير نفسه يا نفسي ياو مركونو نفسي ياو إذا تقوازالك وده محرمات وده ما يفكروا نجر الله حرام وده درجوا نجر نفسي ياون مشوفروا متنداو إيه عاجز دكامة ميبالو يا نفسي ياو تكتل نفسي ياون مكتل نفسي ياو مشوفروا عندنا دمو نفسي ياون تكتلوا بارك الله فيكم وتمنى على الله الأماني بالله لاي إمن الله غفور رحيم نو جنة سفينو بالله جنة لاي الله من اللي يدرقبتنا عنده دنبر ألف وكفر ونقر الناقرال الله هي اللي يسربتنا ونديلال هي بلو مالت متى عاجز دكامة يونا كانوا حديثه لكن دا سالفنا سندو لا إن كان بنوربته من ده معنى بتاع وستاني هنا الناس صحيح هنا حديثنا عند معنى مالتنا بسال مالت شولي مالت نفسي يوم متساسبنا كنفسي يوم محاسبة ميا درج مالتنا وثبت ويغني عن هذا الحديث كذي حديث يبقى كان صحيح هنا حديث الله وهو ما أخرجه ابن ماجه والطبراني والحاكم بسند حسن حسنه الألباني رضي الله حسنه الألباني رحمه الله من حديث ابن عمر رضي الله تعالى عنهما قال كنت مع النبي صلى الله عليه وسلم يوما فأتى فتى من الأنصار إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله أي المؤمنين أفضل أي المؤمنين أفضل عنده وتعت وده النبي صلى الله عليه وسلم متول الله ملكتني عندي على شو كأنصاري هنا أنت الله ملكتني أي المؤمنين أفضل كأمانيوش بلاج يتبالو أفضل مبالو كأمانيوش مانو بلوت أيكاتشو قال له النبي صلى الله عليه وسلم أفضل المؤمنين أحسنهم خلقا كأمانيوش أفضل بلاج مبالو سنة مقبارو يا أمانة طرو أخلاقي اللون علوت النبي صلى الله عليه وسلم وأكيسهم إلال باليلا نسخة دمو راسو طيق يا وطات أي المؤمنين أكيس
أي المؤمنين أكيس؟ قال له النبي صلى الله عليه وسلم وأكيسهم أو أكيس المؤمنين أكثرهم للموت ذاكرا أكثرهم للموت ذاكرا كأمانيوش بسال قوبز مبالو شول مبالو ما نالو النبي صلى الله عليه وسلم أكثرهم للموت ذاكرا كأمانيوش كمان بلاي موتن ببزات مياساوس النبي صلى الله عليه وسلم كندالوت أكثروا ذكر هذه من اللذات دالوت ببزات موتن مياساوس آخراون مياساوس كابرون مياساوس كالله فيت مقوم من مياساوس كأمانيوش هلو بسال مبالو أكثرهم للموت ذاكرا عندنا النبي صلى الله عليه وسلم أسكتلوا من قالوا وأحسنهم له استعدادا وأحسنهم له استعدادا للزاموت للزان كان الله فيت لمقوم لكبروا لآخروا كمان نبلاي يميزجاجنا لآخروا يميزجاجونو أكالنو كأمانيوش هلو يتشالى أحسن مبالو السنة النبي صلى الله عليه وسلم ما جرش علي اندي هالو الله ملكتنيا أولئك الأكياس الكيس العقل والفطنة فتان بصال مالتنو بصال مبالوت ويم كيس مبالوت النزاناتشو سنة مقباراتشو يا مارا عندنا دمو موتن ببزات يمياساوسو لقبراتشونا لموتاتشو لآخراتشو يميزجاجوتناتشو بصال فتان مبالوت النسوناتشو على النبي صلى الله عليه وسلم ايه حديث صحيح لو من حيث الاسناد والمعنى لما جمروا حديث او كما جمروا حديث ايه حديث ابكاكال والاصل في هذا الباب بزي زوري محاسبة نفس وميلولاي عند مسرتنا عند وانا يمتكسا وهو قول الله عز وجل يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون الله سبحانه وتعالى أمانيوشن اتراچوال እናንተ አማኞች اتقوا الله الله انفروا ولتنظر نفس ما قدمت لغد ያንዳንዷ ነፍስ ትመልከት ማየት አለባት መመልከት አለባት ለነገው ቀን ምን እንዳዘጋጀች ዛሬ ነፍሷን ሙሐሰባት አድርግ كم عملت كم صليت وكم صمت وكم قرأت القرآن وكم ذكرت الله عز وجل الله سبحانه وتعالى من أكل استوشالون من أكل أذكار بيالون من أكل قراءة لا قرآن لا تكره تدرجيالون قرآن قريتشالون يا سجدك الصلاتس صوم يسندت ነው የሚለውን ራሱን محاسبة ማድረግ ለነገው ቀን የተዘጋጀውን ያን ነገር ማየት አለበት ወልተንظر نفس ما قدمت لغد ለነገው ቀን አይቀሬ ለሆነው ሁላችንም እንግዲህ ማዛ ሪህላው ላይ ወይ ጉዞ ላይ ባለንበት ማለት ነው በየቀኑ እንግዲህ ማዛ ቀኑ አልፎ ሌላ ቀን መጣ ቁጥር ወደዛ የተቃረብነ ነው ይሄን ነው ለዛኛው ቀን ምን እንዳዘጋጀች ያንዳንዷ ነፍስ ማየት አለባት ወተቁላህ ኢነላህ ኸቢሩን ማ ተዕመሉን ባረከላሁ ፊኩም በዚህ ዙሪያ በብዛት የሚጠቀስ ሐዲስ ምን አለ አሰር አለ ኹጠባዎች وكذلك دعاتዎች مشايخዎች በተለያየ ክታብ ላይ ይጠቀሳል አሰር አለ ያ አሰር የማን ነው የዑመር ኢብኑ ኸጣብ اخرجه ابن ابي الدنيا واحمد في الزهد وكذلك ابو نعيم في الحليه بسند فيه انقطاع سند انه حديث شهر له متاوق ነው ያሰር ከዑመር ኢብኑ ኸጣብ رضي الله تعالى عنه عمر بن الخطاب እንዲህ ብሎ የሚባል ነገር አለ حاسبوا انفسكم قبل ان تحاسبوا وزنوها قبل ان توزنوا فانه اهون عليكم في روايه وفي نسخه اخف عليكم فان اهون عليكم غدا في الحساب ان تحاسبوها اليوم وقال وتزينوا للعرض الأكبر يومئذ تعرضون لا تخفى منكم خافية ايه اثار التوكل حديث معنا صحيح
معناه مالت سند لا انقطاع اللبت بين ثابت بن حجاج وبين عمر بن الخطاب رضي الله تعالى عنه هي أثر معناه حاسبوا أنفسكم نفساتهم تساسوات قبل أن تحاسبوا الله فيت كرباتشو الله أنتن سيد تساسباتشو بفيت نفسياتشون زاري تساسوات من سراش من دنيا دركشو من أكل كرتشال من أكل حفظشال كم قمت من الليل وكم صليتي وكم صمت من من التطوعات نفسياتشون حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا الحساب لا بد حسابا الله فيت ماذا نقوم علم الله يتساسبنا كذا بفيت الله فيت كربن الله سيتساسبن بفيت مجمرا نفسياتشون دنيا لا يتساسبات إلى عمر بن الخطاب رضي الله تعالى عنه وزنوها قبل أن توزنوا نفسياتشون مزنوات الله فيت كرباتشو كمن مزناتشو بفيت نفسياتشون مزنوات كم وزني بل كم وزني يعني وزن من أكل يونال الله في سكم يعني وزن من أكل يونال يسرعوا خير سرع من أكلنا يسجدكوا الصلاة صومي يدركوا عبادة لله به يسرعوا النصو بإخلاص سدت الرتي على خير سرع اللين يا خير سرع وزنوا من أكل هنا كم وزني ووزنك سنتنا يميلون زاري مزنوات نفساتشو وزنوها قبل أن توزنوا الله فيت كرباتشو كمن مزناتشو بفيت زاري نفسياتشو مزنوات الله فيت نمزنالن باروች ራሳቸው ይመዘናሉ የሥራ መዝገባቸው ይመዘናል ሥራቸው ይመዘገባል الراجح من اقوال اهل العلم ሶስቱም ይመዘናል ራሳቸው ይመዘናሉ ሥራቸው ይመዘናል እንደገና ደግሞ ሶሐይፋቸውም የሥራ መዝገባቸው ይመዘናል እንመዘናለን ትመዘናለህ መዘናለው አይቀር ጉዳይ ነው ሚዛን አለ ነገር ግን ወዝኒ የኔ ወዝነ ያንተ ወዝን ናከል ነው وزنوها قبل أن توزنوا فإن أهون عليكم اليوم زاري لن أنت يكالاتشوال إشالاتشوال أن تحاسبوا أنفسكم نفسياتشون لتتصاصبات نفسياتشون برم تصاصباتشو من سراوين يدركون أقوالاتشون أفعالاتشون محاسبة مادرقاتشو زاري أهونوا أخفي هنا لكالاتشوال لما لنا جوك أن مالتنو ምክንያቱም ዛሬ ክፍተት ካለ ጉድለት ካለ ዛሬ አበላሸው ነገር ካለ ያላስተካከልከው ነገር ካለ ተዳሩክ ታደርጋለህ ታስተካከላለህ حاسب نفسك وزنها فإنه أهون عليكم في الحساب غدا أن تحاسبها اليوم زاري محاسبة ما درجاتشه أسكتلوا من على عمر بن الخطاب رضي الله تعالى عنه وأرضاه وتزينوا لليوم هذا العرض الأكبر وتزينوا مالت راساتون أصوبه مالتنو ما صوابلوا مالت بالإخلاص وبالعمل الصالح مسرى وسرى الله سبحانه وتعالى صدت تدرجة بمسرات لقنا دمو بإخلاص يا الله في تفلقها بات خير سرى ومسرات وتزينوا للعرض الأكبر لتلقوا الله فيت لمتقرب باتكن زاري تواب مواب مالت طرو بملبسة يدلم مواب بلو مالت እንግዲህ ማዛ የተለያየ ሽታ ጠረን ማዛ ያላቸው ነገራቶችን በመጠቀም ማለት አይደለም مواب مالت الإخلاص وكذلك ماذا العمل الصالح الكل ملكام سرا ጥሩን ነገር መሰነቅ ማለት ነው وتزينوا للعرض الأكبر لتلقوا الله فيت ለምትቀርቡበት ቀን ዛሬ ተዋቡ ዛሬ አስተካከል ውስጥህን አስተካከል وجهن بشالك واكل استكاكل تستكاكل راسه وتزينوا للعرض الأكبر أسكتلوا من على يومئذ تعرضون لا تخفى منكم خافية يزان كان أيكر قدانه تقرب الله شو الله فيت تعرضون تقرب الله شو الله فيت الله فيت مقرباتشو أيكر قدانه لا تخفى منكم خافية لا يخفى على الله شيء لا يخفى عليه شيء من أسراركم እናንተ የደበቃችሁት እናንተ እንደ ምስር ስውር አድርጋችሁ ማዛ ያሰራችሁት
ከናንተ የተደበቀው ነገር ስውር የሆነው ነገር አስራር እንደ ምስጥር የሆነው ነገር አላህ ላይ ምንም የሚሰወርበት ነገር የለም ግልጽ ይወጣል لا يخفى عليه شيء من اسراركم ተቀርባላችሁ አላህ ፊት ለዛን ቀን ተዘየኑ اليوم ዛሬ ምን ሆነ ተዋቡ ዛሬ ነፍሲያችሁን ምን አድርጉ حاسبوها وزنوها ነፍሲያችሁን መዝኗት ይሄ አሰር በጣም ወሳኝ የሆነና ልብ የሚነካ የሆነ አሰር ነው كما سمعتم ሰነዱ ላይ ያው እንከን ቢኖርበትም እንደ ማዕና የሚያጠናክረው ብዙ አያቶችና ሐዲሶች አሉ محاسبة النفس በተለይም በአሁኑ አሰር መጨረሻ ላይ وتزينوا الارض الاكبر የሚለው ከዚህ ጋር ተያያዥነት አላቸው ወይን የሚያጠናክሩ ብዙ አያቶች አሉ مثل قول الله عز وجل يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد يوم تجد اذكر يا محمد أنت محمد الصوص يا ننكن يندندو نفس الله في تكربا يسراتشو سرا تلكم يهون تنش يندندون فيت لفيتو متاغنيبتن كن ያንዳንዷ ነፍስ የሰራችው ኸይር ስራም ሸርም ይሁን ትንሽም ትልቅም ይሁን ፊት ለፊት የምታገኝበት ኸይር ካገኘችው ኸይር ስራው ኸይር ከሆነ فبها نعمت መጥፎ ከሆነ ያገኘችው ተወዱ ለው أن بينها وبينه أمدا بعيدا ትመኛለች በሷና በሰራችው ወንጀል ማከል እንግዲህ ርቀት እንዲኖር ማለት ነው የሰራችው ስራ ነው የትም አይሄድም ወደ ራሷ ነው የሚመለሰው وايضا قول الله عز وجل عندهم يا الله سبحانه وتعالى قال عندهم لو قال هنا تنكرون واتقوا يوما ترجعون فيه الى الله ثم توفى كل نفس ما عملت وما كسبت يميل القران انقص معناته واتقوا يوما ترجعون فيه الى الله ያንን ቀን ፍሩ የተኛውን ቀን ترجعون فيه الى الله ወደ አላህ የምትመለሱበት ቀን እያንዳንዷ ነፍስ ወደ አላህ የምትመለስበት ተቂይም ይሁን ፋጅርም ይሁን ዘከርም ይሁን ኡንሳም ይሁን بارك الله فيكم يا عمر بن الخطاب اثر وتزينوا للعرض الاكبر يميلوا تلك يهونه ملكتن يزوال بارك الله فيكم كما قال سبحانه وتعالى ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا محاسبة النفس نفسيا متساسب بلو مالت نفسياتشن ممزن بلو مالت هون زاري بدنيا بتاعن وسانينا أساسا هون نجرنو نفسياتشن متساسب اللبن سلفنا الصالح መልካም ቀደምቶቻችን ነፍሲያቸውን ሙሐሰባ ሲያደርጉ ሲተሳሰቡ የነበራቸውን አህዋል በተወሰነ መልኩ على سبيل المثال الحصر እንደ ምሳሌ አንድ ሁለት እናያለን وهذا ابو بكر الصديق رضي الله تعالى عنه كان يمسك بلسانه ابو بكر الصديق ምላሱን ይዝ ነበር ምላሱን ይጎትተውና ምላሱን ይዘውና ويقول እንዲህ ነበር هذا الذي أوردني الموارد ملاسون يزوت إينو لا دقا يدارجين هذا الذي أوردني الموارد أي الهلاك أدخلني في الهلاك لا دقا يطالن لا دقا يدارجين يهي ملاسينو يهينو يلنبر ملاسون يزوت ما نميلو أفضل هذه الأمة بعد نبيها من؟ أبو بكر الصديق كان يمسك بلسانه ويقول هذا الذي أوردني الموارد نفس يوم 6 سبات مالتنا علماء وجهين شرح سيادة رقوت ولتينت معنى ستوتال عندنا دنيا لاي بزان جزي لاي باقات تمو كستنا እሱ የጠላው ነገር አለ የወደደው ነገር አለ እዚህ ነገር ላይ የገባውበት ምክንያት በምላሴ ሰበብ ነው ይሄን ነው ያለው ይሄን የፈለገበት ብሎ በዚህ ፈስሮታል ከፊሎች የውመል ቂያማ የሚያጋጥመው ነገር ፈርቶ ነው
يوم القيامة የሚከሰተውን ክስተት ምናልባት የሆነ ነገር እንግዲህ የአላህ عذاب የአላህ ቅጣት ያ ነገር ያገኝ ይሁን ብሎ ፈርቶ ሰግቶ ነው ምላሱን ይዞ هذا الذي أوردني الموارد النبر وكان يبكي كثيرا ببزات ያለቅስ ነበር በጣም ያለቅስ ነበር ويقول ابكوا فإن لم تبكوا فتباكوا አልቅሱን ነበር እንደው ማልቀስ ከቻላችሁ እንደማልቀሱ ነው እንደሚያለቅስ ሁኑ ይሉ ነበር ማን አቡበክር ሲዲቅ وقال كذا مسكتلو اندهانا والله لوددت أني كنت هذه الشجرة تؤضد وتؤكل وفي نسخة وفي رواية تؤكل وتعضد عنده أن يفلكون تمنيون يلال أبو بكر الصديق من بهونكون عند النزي زافوج إيه زاف يمي قرد فرافره وثمره يمي بلا كذبوا لا يتعلال عمر يهونال دوكيت يهونال كذا حساب يلبتم الله فتايقوم الله يتساسبهم لكن النزي زافوج بهونكون بلو يمن ينبر يبالال وددت أني كنت مثل هذه الشجرة تؤبد وتؤكل تقرطو تفلطو اندو ما عندما قدو ميتقموت ويم دمو ثمار فريون ماذا ميبلوت لكن እንደነዚህ ዛፍ በሆንኩኝ እንደው حساب በነበረብኝ الله ፊት መቆም የሚባለው ነገር ፈርቶ ማለት ነው كان يحاسب نفسه بشده نفسيውን በጣም የተሳሰባት ነበር የታላቁ ሱሐቢ አቡ በክር ሲዲቅ وهذا عمر بن الخطاب رضي الله تعالى عنه عمر بن الخطاب قرأ يوم من الأيام سورة الطور انقرأ حتى بلغ إلى قول الله عز وجل إن عذاب ربك لواقع إن عذاب ربك لواقع ما له من دافع عمر بن الخطاب اتشين آياتان دك انقرأ يجيتها عذاب قطعت አይቀሬ ጉዳይ ነው ይከሰታል ይገኛል يكستال إن عذاب ربك لواقع ما له من دافع የሚገፈተረው የሚገፋው የሚመልሰው ነገር የለም አይቀሬ ጉዳይ ነው لمن كان لذلك أهلا ለዛ ለዓዛቡ ለቅጣቱ ተገቢ ለሆነው አካል የአላህ ዓዛብ አይቀሬ ጉዳይ ነው እዚህ ቦታ ልክ ሲደርስ አላሻለው ዑመር ኢብኑ ኸጣብ አልቻለም بكى واشتد بكاؤه አለቀሰ በጣም እጅግ በጣም አለቀሰ حتى مرض وعادوه ቤት ውስጥ ታሞ ሰዎች ሊጠይቁት እስከሚሄዱ ማለት ቅራቱን አቋርጦ ቤቱን ገባ ታሞ ሄዶ ሰዎች እስከሚጠይቁት ማለት ነው حتى مرض وعادوه قصه ረጅም ነው መጨረሻ ላይ قال له عبد الله بن عباس رضي الله تعالى عنه مصر الله بك الأمصار وفتح الله بك الفتوح وفعل الله سبحانه وتعالى أنت سبب سنت ከተማዎችን الله سبحانه وتعالى ከፍቷል سنت ድል ታይቷል سنت النعمة ጸጋ ባንተ ሰበብ ታይቷል ለእስልምና سنت ኸይራቶችን አበርክተሃል سنت ኸይር ነገር ሰርተሃል እንዴት እንደዚህ ትሆናለህ ብሎ ማን የመከረው አብዱላህ ኢብኑ አባስ ከዛ ዑመር ኢብኑ ኸጣብ ምንድን ነበር ያለው والله وددت أني أنجو لا أجر ولا وزر والله وددت أني تمنيون يفلقالون من يوتيني ولا أنجو نجال وطا سلام الوطا لذلك قطع لما دان انه مكجلو مفلقو አጅር ባላገኝም ቅጣት ወንጀል በእኔ ላይ ላይኖርብኝ ወንጀልም ላይኖርብኝ አጅርም ላይኖረኝ እንዶ ሰላም ሁኜ ነጃ በወጣውኝ ምኞቴ ይሄ ነው አለ قال وددت أني أنجو لا أجر ولا وزر እንዶ አጅርም በቀራብኝ አጅር የሚባለው ነገር እንዶ ቢቀርብኝ እንዶ ማዛ ውዝር የሚባለው ወንጀል የሚባለው ነገር ቢቀርብኝ እንዶ አንጁ ሰላም በወጣውኝ በዳንኩኝ አፊያ በሆንኩኝ ሰላም በሆንኩኝ ይሄ ነበር ራሳቸውን ሙሐሰባ ሲያደርጉ የነፍሲያቸውን ልካቸውን ያወቁ ልኳን ያወቁ ማለት ነው ነፍሲያቸውን ሲተሳሰቡ وهذا عثمان بن عفان رضي الله تعالى عنه يتعلقوا ሶስተኛው ኸሊፋ ማለት ነው كان إذا وقف على القبر يبكي كثيرا قبر لا يسيقون በጣም ያለቅስ ነበር حتى تتبلل لحيته ጾሙ እስከሚበሰብስ ማለት ነው ያለቅሳል زمان لا وقال لو أني بين الجنة والنار لا أدري إلى أيتهما يؤمر بي
لاخترت أن أكون رمادا لاخترت أن أكون رمادا قبل أن أعلم إلى أيتهما أصير عنده أني بجنتنا بجهنم معكل بباروش سيوسن الله فيت بقربكوبت بزاحال ላይ الله سبحانه وتعالى باروችን በሚተሳሰባቸው በዛን ሰዓት በዛን ጊዜ ወደ ጀነት ልሁን ወደ ጀሃነም ልሁን ወደ ጀነት ወደ ጀሃነም ልሁን የኔ መሄጃዬን ሳላቅ በፊት እንዶ እኔ ምርጫዬ ቢሆን ነው ምርጫዬ ነው ፈልጋለሁኝ አለ ምን በሆንኩኝ ቢየ መርጣለሁኝ አለ አኩኑ ረማደን አመድ በሆንኩኝ ምርጫዬ የት መሆኑን ሳላቅ በፊት ማለት ነው ምክንያቱም ስጋት ነው ፍርሃት ነው እንዶ አመድ በሆንኩኝ ቢየ እኔን ይሄንን እመኛለሁኝ ይላል ማን ዑስማን ኢብኑ አፋን ረዲየላሁ ተዓላ ዐን ነሲያ ሙሐሰባ ሲያደርግ ሲተሳሰባል وعلي بن ابي طالب رضي الله تعالى عنه كان كثير البكاء والخوف والمحاسبه لنفسه በጣም ያለቅስ ነበር ይባላል علي بن ابي طالب በጣም ያለቅስ ነበር ይባላል ነፍሲያው በጣም ይተሳሰብ ነበር ይባላል እንደገና ደግሞ በጣም كثير وكان كثير الخوف በጣም ይፈራ ነበር من عذاب الله عز وجل وكان يشتد خوفه من اثنتين كهولت ነገር ፍራቱ በጣም ይበረታ ነበር የሱ የማን የዓሊ ኢብኑ አቢ ጣሊብ አንደኛው طول الامل ሁለተኛው اتباع الهوى ምኞቱን ማስረዘም ረጅም ማሰብ ማለት ነው እገነባለሁኝ አፈርሳለሁኝ እንዲያደርጋለሁ ረጅም ማሰብ ሞት ቅርብ መሆኑን መርሳት ሞት ማዳ ቅርብ መሆኑን መርሳት በየሰከንዱ በየደቂቃው በየሰዓቱ እኛኮ ሲጋር ላይ ነን አናቅም ዋስና የለንም ነገ ከነገ ወዲያ መሆናችን እንግዲህ ነገ እስከ ነገ መቆየታችን አናቅምኛ طول الامل ረጅም ማድረግ ማሰብና እንደገና ደግሞ መመኘት ረጅም መመኘት ማለት ነው እንደገና ደግሞ اتباع الهوى ስሜትን መከተል እነዚህ ሁለት ነገራቶችን በጣም ይፈራቸው ነበር ይባላል فقال فاما طول الامل የሚባለው ምኞትን ማስረዘም የሚባለው ነገር አስረዝሞ ማሰብ ሞት ማዛ ቅርብ መሆኑ እንደ ማዛ አጀላችን ነገ ሊደርስ ይችላል የሚለው ነገር አለማሰቡ قال فانه ينسي الاخره اخرا يسرسال اخرا ترساله ነገም አለኝ ከነገ ወዲያም የዛሬ አመት የዛሬ ሳምንት አለውኝ ብላ ስለምታስብ ዛሬ ለገነባ ዛሬ ለነግድ ዛሬ ለስራ እንዲህ ላድርግ ነገ ተውባ አደርጋለሁ ወደ አላህ መመለሳለሁኝ طول الامل ينسي الاخره اخرا يسرسال واما اتباع الهوى سميت مكتل قال فانه يصد عن الحق حقا እንዳትከተል ያደርጋል حقا እንዳትከተል ያደርጋል ስሜትን መከተል ስሜታው የሆነ አካል ስሜቱን የሚከተል የሆነ አካል ከሐቅ በጣም የራቀ ነው بعيد ነው ከሐቅ اخوتي في الله محاسبه النفس نفسيا متساسب ብሎ ማለት በጣም ከባድ ነው وقال حسن البصري رحمه الله قال لا يزال العبد بخير ما كان له واعظ من نفسه وكانت همته محاسبة النفس لا يزال العبد بخير عند باريا خير لا يكمهون نعمة لا يكمهون خير لا يكمهون أيوجدهم خير لا ينعلم هو لا خير الأمور طيبة اسكمتش ما كان له واعظ من نفسه كراس يهون مكاري اسكال لو جزي درس بلو مالت ጥሩ ህሊና ያለው ሆነ አካል ማለት ነው እሱ ላይ የሚመክረው ይሄን ነገር ተው አላህን ፍራ ብሎ የሚመክረው ውስጡ ላይ ማለት ነው አላህን ፍራ አላህ ፊት ቆማለህ አላህ ይተሳሰበሃል አላህን ፍራ የሚል ውስጡ የሚመክረው ጥሩ ህሊና ያለው ሆነ አካል ይሄ አካል እንግዲህ አላ ኸይር ነው ሐያ አለው ማለት ነው ሐያው አልተገፈፈም هو لا خير ሁለተኛው ምን አለ وكانت المحاسبة همته نفسيውን መተሳሰብ ጭንቀቱ ليل نهار ቀን ማታ ነፍስያውን በመተሳሰብ ላይ እስካለ ጊዜ ድረስ
ነፍስያውን ሁሌም ማዘም ይተሳሰብ እስከሆነ ጊዜ ድረስ ወላ ኸይር አማ ነፍስያውን ልክ ካደረጋት ነፍስያውን ማይተሳሰባት ነገር ከሆነ ልጓሙን ካስረዘመላት ማለት ነው هو على شر هو على خطر አደጋ ላይ ነው ያለው ይፈራለታል ሁሌ ነፍስያውን የሚተሳሰብ ነገር ከሆነ هو على خير ይላል حسن البصري رحمه الله وقال ميمون بن مهران رحمه الله لا يكون العبد تقيا لا يكون العبد تقيا عند باريا الله يميفرا بفصم يهون تقي يهون مؤمن تقي يهون عند باريا اسكمچه حتى يكون اشد محاسبه لنفسه من الشريك لشريكه اسكمچه حتى يكون اشد محاسبه لنفسه ነፍስያውን እጅግ በጣም የሚተሳሰብ እስከሚሆን ማለት ነው ሁሌ እንግዲህ ነፍስያውን ይተሳሰባታል ይቆጣጣራታል ከምን በላይ ይቆጣጣራታል ይተሳሰባታል من الشريك لشريكه ሁለት አብሮ የሚሰሩ ሰዎች ለጋራ የሚሰሩ ሰዎች አንድ ሸሪክ ሌላኛው ሸሪኩን ለጋራ እንግዲህ የተጋራውን አካል ይተሳሰበዋል አብሮ ለጋራ ይሰራሉ ይሄ ምን ላይ ዋለ የት ሆነ ለምን ወጣ ለምን እንደዚህ ሆነ ምን ያደረከው ለምን እንደዚህ ሆነ የተሳሰበው እርስ በራሳቸው ይጻፋል ይመዘገባል ፍርማ አለ ማተባለ ለሚወጣው ወጪ ለሚገባው ገቢ ማለት ነው ይተሳሰበዋል ሸሪኩን ማለት ነው ምክንያቱም እንደዛ እንግዲህ ማይተሳሰበው ከሆነ ይከስራሉ ይወድማሉ ስጋት አለ ፍራት አለ የመክሰርና የመውደም አንድ ሸሪኩን ልቅ ያደርገው ይተሳሰበዋል በወረቀትም ይሁን በምንም ይሁን በተለያየ ነገር ይተሳሰበዋል ይነጋገራሉ ይቆጣጣራዋል ልቅ ያደርገው አንተ ነፍስያህ ማለት ነው ካንተ ጋር ያለች ማለት ነው ልክ እንደዛኛው ሸሪክ ነፍስያህን መተሳሰብ አለበት ለምን ይሄን አደረግሽ لما فعلت هذا لما تركت هذا ይሄን ነገር ለም ተውሹ ለም ያደረግሹ የለም ፈጸምሹ الله فيت مقرب የሚባለው ነገር ረሳሽ عذاب ረሳሽ ቅጣት ረሳሽ ቀብሩን ረሳሽ ቀብርሽን ረሳሽ الله فيت መቆም الله ይተሳሰበና ለሚለው ነገር ረሳሽ ነፍስያውን محاسبه አንድ ሸሪክ ሌላኛው ሸሪኩ ልክ እንደሚተሳሰበው ولهذا قيل ለዛም ነው እንዲህ የተባለው ምን የተባለው النفس كالشريك الخوان النفس كالشريك الخوان إن لم تحاسبه الذهاب بمالك النفس نفسيا بلو مالت عند كداتنيا عند ميكدا شريك نوال اجبر باري ليب እንደሆነ ምን ማለት ነው አብሮ ካንተ ጋር እንደሚሰራ አካል ነው ነፍስያ ማለት كالشريك الخوان خوان ሆነ خائن ሆነ ሚከዳ ሆነ ልክ እንደዛኛው ሸሪክ ናት ነፍስያ ብሎ ማለት ካንተ ጋር አብራ ያለ ካንተ ጋር ያለችው ነፍስያ ማለት ነው ያ خوان የሆነ ከዳተኛ የሆነው ሸሪክ ካንተ ጋር አብሮ የሚሰራው አካል እለም ተሐሲብሁ ካልተሳሰብከው በእያንዳንዱ ነገር ሒሳብ ካልተሳሰብከው ذهب بمالك ገንዘብን ጥርግርግ አድርጎ ይዞ ይሄዳል ከዛ በኋላ ከሰርን ይላል አለቀ እሱ የኋላ ምን አመቻችቷል ከኋላ ሌላ ቀዳዳ አመቻችቷል አለቀ ከሰርን ይላል አንተ ግን ከመጀመሪያ ጀምሮ ሒሳብ እየሰራክ የተሳሰብከው ያንዳንዱ ነገር ሙሐሰባ የምታደርግ ነገር ከሆነ هذا مظنة الربح ውጤታማ ልትሆኑ ትርፋማ ልትሆኑ ይከጀላል ነገር ግን ልክ ካደረከው ماذا محاسبة ካላደረከው ለክስረትና ለውድመት ماذا ሰበብ ነው ነፍስ ማለት ልክ እንደዛው ናት حاسب نفسك ነፍስያን محاسبة አድርጋት ተቆጣጣራት በእያንዳንዱ በመሰራው ነገር በመተው ነገር በዛ ነገር محاسبة አድርጋት محاسبة ማድረግ አለብን ذكر أهل العلم يوقت بالتبيتوش تقسوال بعض الأسباب المعينة لمحاسبة النفس يتوسون أسبابوشن مكنياتوشن أو سبب ميهون نقراتوشن تقسوال نفسياتشن لما التساسب أميرة جان مالتن نفسياتشن ماذا لما التساسب لليت كان
ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ የሚረዱን የሆኑ አስባቦች አሉ የተወሰኑትን على سبيل المثال እንጠቅሳቸዋለን الأول የመጀመሪያው ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ሁሌም ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ከሚረዱን አስባቦች የመጀመሪያው معرفته عندك الموق معرفته أنه كلما حاسب نفسه أو كلما اجتهد في محاسبة نفسه اليوم استراح من ذلك غدا استراح من ذلك غدا أنه كلما اجتهد بتاجلنا طرت بعد الرجا قطر في محاسبة نفسه اليوم زاري نفسيون محاسبة يادرج يتساسب زاري طرت كادرجا كلفا كتاجل لليت كان نفسيون محاسبة يادرج نجر كهونا يستريح من ذلك غدا نجا رفت እንዳለውና راح እንዳለው ሰላም እንደሚያገኝ راحን እንደሚያገኝ ይሄን ነገር የሚያቅ ነገር ከሆነ ይሄን ነገር ካወቀ ነፍሱን محاسبة ያደርጋታል وكلما امهلها ነፍሲያውን ችላ ባላት ቁጥር ለቀቅ ካደረገላት ለነፍሲያው ماذا اشتد عليه ذلك في الحساب غدا ነገ ደግሞ ሒሳብ ላይ እንደሚበረታበትና ከባድ የሆነ ነገር እንደሚጠብቀው ይሄንን ነገር ካወቀ ነፍሲያውን محاسبة ለማድረግ ይረዳዋል ይሄ አንደኛው ሰበብ ነው አንደኛ ትልቁ ዋናው ሰበብ ነው አንደኛው ሰበብ ነፍሲያውን የሚታገላት ነገር ከሆነ اجتهاد የሚያደርግ ነገር ከሆነ ጥረት የሚያደርግ ነገር ከሆነ ነፍሲያውን በመታገል ነገ እንደሚያርፍ ነገ ረፍት እንዳለ ካወቀ ዛሬ ነፍሲያውን محاسبة ያደርጋታል ዛሬ ነፍሲያ ለቀቅ ካደረጋት ነገ የከፋ ነገር እንደሚጠብቀው ካወቀ ነፍሲያውን محاسبة ያደርጋል ማዛ አሁን ዱንያ ላይ ማለት ነው ሁለተኛው معرفته ربح محاسبة النفس معرفته ማወቁ ربح محاسبة النفس عندك النفس يوم متساسبو ያለው ربح ያለው ውጤት ያለው ثمر ያን ነገር በደንብ የሚያቅ ነገር ከሆነ وهو سكن الجنة والنظر إلى وجه الله سبحانه وتعالى ومجاورة الأنبياء والصالحين وأهل الفضل نفسيان متساسب يهون أكال يالو فضل يالو ترفات يالو ربح يالو وتيت من دنو نجي جنة الفردوس ماغنية مهون كاوكا الله سبحانه وتعالى الله مايت يا الله نفيت مايت من ملكت كنبياتوش كصالحوش قربيت مهون جنة لا قربيت مهون ربحو وتيتو درجة وثواب من داو إيه مهون كاوكا አሁን ዱንያ ላይ ራሱም ያደርጋል محاسبة ያደርጋል ይሄ ሁለተኛው ምክንያት ነው ውጤቱን ካወቀ ማለት ነው ሶስተኛው የተቀሱት النظر فيما يقول إليه ترك محاسبة النفس مايت بقرآن بحديث وفي أخبار الصالحين مايت من ملكت نفسية والمحاسبة ما يدرجه هناكال نفسية لكك يدرجه هناكال نفسية ما يقطعتره هناكال نجم من እንደሚጠብቀው من الدمار والهلاك ودخول العذاب ورمة الناطفات ورجهنم مورد ይሄ ነገር እንደሚጠብቀው ካወቀ ዛሬ ነፍሲያውን ምን ያደርጋል محاسبة ያደርጋል ነገ የሚጠብቀው ነገር ካወቀ ማለት ነው الرابع مما ذكره اهل العلم አራተኛ ዑለማዎች ከተቀሱት ነፍሲያውን አንደካል محاسبة ለማድረግ ከሚያግዙትና ከሚረዱት ነገራቶች ማለት ነው صحبة الأخيار ደጋግ ሰዎችን ጥሩ ሰዎች ከነሱ ጋር ጓደኛ መሆን ከነሱ መወዳጀት የነሱን ጉርብትና መምረጥ ማለት ነው ከደጋግ ሰዎች ጋር መቀማመጥ ከነሱ ጋር የምትቀማመጥ ነገር ከሆነ ራሳቸውን محاسبة የሚያደርጉ ማለት ነው فإنهم يطلعونك على عيوب نفسك እነሱ ያስተምሩሃል ይነግሩሃል ያንተን ክፍተትና ያንተን እንከን ያለብን ችግር ይነግሩሃል نفسيان محاسبة تدرجالنا كدجاج السوج جا مكمامت وهذا من الأسباب المعينة على محاسبة النفس ومن الأسباب التي تعين على محاسبة النفس النظر في أخبار أهل المحاسبة والمراقبة من سلفنا الصالح ما يتمام بمكرات دجاج ماذا سلفوش قدمتوش راساتهم محاسبة سيادرجو ينبروت ራሳቸውን ሲተሳሰቡ የነበሩት ደጋግ ማዘ ቀደምቶቻችን
ምን አይነት حال እንደነበራቸው ቀደም ለክ በተወሰነ መልኩ እንዳየነው በል እንደውም اعجب ما ذكر في هذا الباب በዚህ ቦታ ላይ በጣም አስገራሚ አስደናቂ የሆነ ከተጠቀሰው ነገር እዚህ ቦታ ላይ وكان ماذا ከቀደምቶች ነበር ይባላል ለሐድን ቀብርን ቆፍሮ ማለት ነው ራሱ ምን ለማድረግ محاسبه ለማድረግ قال ينام ماذا في اللحد لحد ላይ ገብቶ ይተኛል ቀብሩ ላይ እዛው ውስጥ ገብቶ رب ارجعون رب ارجعون رب ارجعون لعلي اعمل صالحا فيما تركت ይሄን ነበር ይባላል ሐያት ላይ ነው ያለው አልሞተም ከዛ ከወጣ በኋላ ለነፍሲያው ምን ይላታል ጀድዲ ለዓመል ስራሽን ማድረግ አለብሽ ማደስ አለብሽ ወደ ሩሽድሽ ወደ ቀና ወደ ትክክለኛው መንገድ መመለስ አለብሽ በማለት ለነፍሲያው ምን አድርግላት ነበር محاسبه ቀብሩ ውስጥ ገብቶ ረብ ርጂዑን የሚለው አሁን ምን አለው እድል አለው ምርጫ አለው ለነፍሲያ ሊያስረዳት ማለት ነው አሁን አማራጭ አለሽ ምርጫ አለሽ መመለስ ትችላለሽ ነገ ግን ቀብሩ ውስጥ ገብተሽ ረብ ርጂዑን ስትይ ምን ማን የሌለበት ቀን ይመጣል እድሉ የሌለበት ቀን ይመጣል አሁን ግን እድሉ አለሽ ስሪ ለማለት ቀብሩ ውስጥ ገብቶ እንደዛ የሚሉ ነበር ይባላል አሰሩ እንግዲህ ማዛ ضعف ቢኖርበትም እንደ ማዕናው ነፍሲውን محاسبه ማድረግ ለሚለው ነፍሲያችን መተሳሰብ አለብን ለሚለው ማዛ ይሆናል ሌላው እዚህ ቦታ ላይ ከተጠቀሱ ነገራቶች ከሰለፎቻችን እጃቸውን እሳት ውስጥ ሚከቱ ነበር ራሳቸው محاسبه ለማድረግ ይሄ በሸሪዓችን ባይፈቀድም لا يعذب بالنار الا ماذا الا رب النار ነገር ግን ይሄ ማዛ ሰለፍ የቀደምት ያደረገው ራሱ ምን ለማድረግ ነው محاسبه ለማድረግ በዚህች በትንሽ ማዛ عذاب او እሳት በዚህች እሳት በጣም ضعيف በጣም خفيف ከየትኛው አንፃር ከአኺራው አንፃር አኺራ ላይ የሚጠብቀው ማዛ አመፀኞችን የሚጠብቀው عذاب እኮ ናር ጀሃነም እንግዲህ ከዱንያው አንፃር ስታይ እኮ 69 እጥፍ ድርብ ነው ግለቱ ማለት ነው خفيف የሆነው ቀላል የሆነውን ይሄን عذاب የልቻልሽው ያን عذاب እንዴት ትችላለሽ ما نقوى على النار والله ما نقوى على النار እሳት ላይ والله ቁዋ የለንም እሳት ላይ አንችልም ሰውነታችን እሳት አይችልም እሳትን አይቋቋሙ እሳት አይደለም የአኺራውን እሳት 69 እጥፍ ድርብ የሆነውን ያን ከባዱን እሳት አይደለም የዱንያውን خفيف የሆነውን እጃችን አስገብተን ብናያው እኮ አስችለንም አይደለም እሳት ውስጥ በረሃው ሲበረታብን በረሃ ማለት ነው እሳት አይደለም የፀሐው በረሃው ሲበረታብን እንዴት ነው የምንሆነው እንዴት ነው የሚጨንቀን እንዴት ነው የምንሆነው ቀዝቃዛ ውሃ ይያል እንደገና ደግሞ ጥላ ቦታ እየፈለግን ሙከየፍ ይያል ምን ይያል እንዴት ነው የምንሆነው እስቲ ራሳችን እንተሳሰባለን هل نقوى على النار او على نار الاخره اخره ላይ ባለው እሳት እንችላለን ሰውነታችን ይችላል እንቃቆመዋለን አቅማችን ይፈቅዳል አንችል ማረል ዛሬ ነፍሲያችን محاسبه ማድረግ አለብን ይሄን ነገር ካወቅን النظر ماذا في اخبار اهل المحاسبه والمراقبه እነዚያ የቀደምቶች ያን አخبار በመትቀራሳት በመታነብሳት ሁኔታው በመታይሳት تحاسب نفسك ነፍሲያን محاسبه ታደርጋለህ ነፍሲያን ትቆጣጠራለህ እንደው በተወሰነ መልኩ ነፍሲያን ምን ለማድረግ ለማስተካከል ይረዳሃል ومن الاسباب المعينه على محاسبه النفس ነፍሲያን ለመተሳሰብ ከሚያግዙ አስባቦች ምክንያቶች ዑለማዎች ከተቀሷቸው حضور مجالس العلم والوعظ والتذكير መጣድና መገኘት መሳተፍ علم የሚሰጥበት ቦታ ላይ حلقات العلم ላይ እዛ ቦታ ላይ መገኘት መማር እንዲሁም ደግሞ محاضرة ያለበት ቦታ ላይ وعظ ምክር ያለበት ቦታ ላይ እዛ ቦታ ላይ መገኘት ماذا መጣድ መሳተፍ فإن ذلك يدعو إلى محاسبة النفس እዛ ቦታ ላይ መገኘቱ ያነሳሳል ነፍሲያን ይጣራታል ያነሳሳታል እንግዲህ محاسبة ልታደርግና ክፍተቷን ችግሯን እንከኗን ልታስተካከል ማለት ነው نحضر محاجر ماذا مجالس العلم علم የሚሰጥበት ቦታ ላይ قراءات የሚቀራበት ቦታ ላይ እንሳተፍ እንጣድ እምናቅ ከሆን
የሐፈظን ከሆን ዕውቀቱ ካለን ዒልሙ ካለን እናስተምር ምናልባት ለማስተማር መጃል ቦታ ካላገኘን እዛ ቦታ ላይ ተጣር ተገኝ አንተ እዛ ቦታ ላይ በመገኘት ፋይዳ ተጨማሪ የሆነ ዒልም ይዘህ በትሄድ እንኳን እዛ ቦታ ላይ በመጣርህ የምታገኘው ፋይዳ አለ ያን ረህማ መላእክቶች ሲያካቡ አላህ ፊት ስትወሳ ስንትና ስንት ኒዕማ አለ እንደገና ያወከው ነገር ከሆነ ታሳውሳለህ ያወከው ነገር ታሳውሳለህ እኛ ግን እንደዛ አይደለንም ሁላችንም ሙህታጅ ነን ሁላችንም ፈላጊዎች ነን ሁላችንም መሳኪኖች ነን ዒልም መማር የሚያስፈልገን መሳኪኖች ነን ስለዚህ ዒልም ከመማር ከሐለቀተ العلم ዒልም ቅራአት ከሚቀራበት ቦታ ላይ መዘናጋትና መራቅ የለብንም እዛ ቦታ ላይ እንገናኝ እዛ ቦታ ላይ ስብርብር ብለህ ተንበርክከ መቀመጥ ይሄ ግልጽ ነው ምን ያስፈልገዋል ኢማን ያስፈልገዋል ጠንካራ የሆነ ኢማን ያስፈልገዋል ነፍሲያን ጫን ብለሃት የምትፈልገው ነገር ነፍሲያ የምትፈልገው ነገር ብዙ ነገር ትፈልጋለች ቅዝቃዜ አትወድም ብርድ አትወድም ፀሐይ ሙቀት አትወድም ብዙ ምጥላው ነገር አለ ነገር ግን ጀነት የተከበበችው ወምን ላይ የተከበበችው በምን ላይ የተከበበችው ጀነት بالمكاره ያን ነገር ገፍትራ ያን ነገር ጥሳህ ማለት ነው እንግዲህ እንደምንም ብለህ ብርዱንም ይሁን ቅዝቃዜውንም ንፋሱንም ፀሐዩንም ምኑንም ችለህ ማለት ነው ዛሬ ዱንያ ላይ ነፍስያን ራስን ጫን ብለህ ሙሐሰባ አድርገህ ስትሄር ነው ነገ ያገር ላንተ ምን የሚሆነው ገር የተስተካከለ የሚሆነው ያን ኒዕማና ጸጋ የምታገኘው አላህ ዘንድ የተገኘው ትልቅ ኒዕማ ጸጋውን የምታገኘው ያ ነው ዱንያም ላይ ረፍት የምታገኘው ማለት ነው እዚህ ቦታ ላይ حضور مجالس العلم والذكر ሚለው ላይ በደም ምልክት እናደርግበት በደም ምልክት ማድረግ አለብን ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ይረዳናል ያግዘናል ራሳችን እንተሳሰባለን ልካችን እናቃለን እንተሳሰብ ومن الاسباب المعينه على محاسبه النفس نفسيان ለመተሳሰብ ከሚያግዙ አስባቦች ምን ተፍሰው ዑለማዎች البعد عن اماكن اللهو واللغو البعد مراك زازاتا እንዲሁም ደግሞ ጫጫታ ዘፈን ሙዚቃ እንዲሁም ደግሞ ጫወታ እነዚህ የመሳሰሉ ነገራቶች ካሉበት ቦታ ላይ መራቅ فإن ذلك يدعو ماذا فإن ذلك ينسي الآخرة ይሄ ነገር አኺራን ያስረሳል ያ ነገር ጫወታ ነገር ዛዛታ ነገር እነዛ ለغው የሆኑ ነገራቶች አኺራን ያስረሳል ነፍሲያን ለተሳሰብ የሚለው ነገር አይመጣልን በዛን ሰዓት ከእንደዛ አይነት ቦታ ላይ መራቅ ነፍሲያን ማሽሽና ማራቅ ሻዒሩ ልክ እንዳለው قد هيئوك لأمر لو فطنت له فارضع بنفسك أن ترعى مع الهمل قد هيئوك لأمر لو فطنت له أنت كو كبار لو ነገር ነው የታጨኸው ከባድ ለሆነ ነገር ነው አላህ ፊት መቅረብ የሚባል ነገር አለ ጀነትና ጀሃነም የሚባል ነገር አለ አላህ Subhanahu Wa Ta'ala እኛን የፈጠረን ከባድ ለሆነ ነገር ነው ما خلقت الجن والانس الا ليعبدون ግልጽ ነገር ነው قد هيئوك لأمر أي لأمر عظيم لو فطنت له ፈጣን ብትሆንና ቢገባህ ማለት ነው ከባድ ለሆነ ነገር ነው የታሰብከው የታጨኸው ማለት ነው فرضع بنفسك أن ترعى مع الهمل اهرب بنفسك نفسيان يزه شش هيد ማለት ነው أن ترعى مع الهمل ማለት أن تعيش مع الهمل እነዛ ሀመል ከሆኑ ፈራግ ከሆኑ አላማ ብስ ከሆኑት ማለት ነው ከነዛ ጋር አብሮ ከመኖርና ከነዛ ጋር አብሮ ከመቀማመጥ ከነዛ ጋር አብሮ ከመኖር ራስን ይዘህ መሸሽ አለብህ صحبة الأخيار ደጋግ ሰዎችን ማለት ከነሱ ጋር መቀማመጥ ከነሱ ጋር ማዛ መጎራበት ከነሱ ጋር አብሮ መኖር ያ ነው ሙሐሰበተ ነፍስ ራሳችን ለመተሳሰብ ከሚያግዙን ከሚረዱን ነገራቶች ትልቁ አንደኛው ይሄ ነው ومن الأسباب المعينة على محاسبة النفس قيام الليل وقراءة القرآن قيام الليل صلاة الليل عند منم بلاليت تنسى بجلما مالتنا قديتا مبرات ما طفات አለብኝ ወይ አትበለኝ በጨለማው ላይ ተነሳ በለሊት ተነሳ ማለት صلاة الليل ለመቆም አሳውስ እንደገና ደግሞ ቁርአን መቅራት ቁርአን በተደብር ቁርአን መቅራት ነፍሲያን ሙሐሰባ ለማድረግ خالي بونه ባዶ በሆነ ሰዓት አየሩ ጸጥ ባለበት ሰዓት
የዛን ሰዓት ቀብርን ታስታውሳለህ አላህ ፊት መቆም የሚለውን ታስታውሳለህ እንደገና ደግሞ ጀነትና ጀሃነም የሚለውን ታስታውሳለህ ከዛ በኋላ ያንተን ተቅሲርና ያንተን ጉድለት ታስታውሳለህ ሶላተ الليل قراءة القرآن በጣም ከሚያግዙ ነገራቶች አንደኛው ይላሉ ومن أكبر أسباب المعينة على محاسبة النفس زيارة القبور قبر مزير هيد ولا قبر زير قال النبي صلى الله عليه وسلم كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة قبر كمزير كالكياتشو نبر النبي صلى الله عليه وسلم أهون هيدو زيروا على الله ملك تنيا آخرا تستوساتشو عليك قبر مزير نفسي محاسبة لمادرك تستوسالنا ትላንተ ካንተ ጋር የነበረው ወንድም ትላንተ ካንተ ጋር የነበረው አባት እናት ቤተሰቦች ወንድሞች ልጆች ሊሆን ይችላሉ ካፈር ስር ሆነዋል ዛሬ ናሳቸውን محاسبة ማድረግ አልቻሉም ያጎደሉትን ያሳጠሩትን ያበላሹትን ማስተካከል አልቻሉም ምርጫው የላቸውም አፈር ስር ነው ያሉት አንተ ግን እድሉ አለክ ማለት ነው አንተ ማስተካከል ትችላለህ እድሉ አለክ እዛን ታስታውሳለህ لو كنت مكان هذا በዚህ ቦታ ላይ በሆንስ እኔ ቀብሩ ስር ገብቼ በሆንስ እንደው እዚህ ቦታ እኔ በሆንስ ነገ መሆኔ ደግሞ አይቀር ጉዳይ ነው ምርጫው አለኝ ማስተካከል እድል አለኝ ማስተካከል እችላለሁ ነፍስያን محاسبة አድርጋታለሁ زيارة القبور والنظر في أحوال ماذا الموت والتأمل في أحوال الموتى والتأمل ما استنتن ሙታኖች ያሉበትን አህዋል አሁን ምን ሆነዋል ስጋቸው ተቆራርጦ ቆዳቸው አልቆ አጥንታቸው ቀርቷል ነገ ምን እንዲሆናለው ብለህ ማስተዋል ከምን ጋር ያሉት ከትሉ ጋር ከምኑ ጋር ካፈሩ ጋር ያሉበትን አህዋል ማስታወስ እኔም እንዲሆናለው ነገ ብለህ ማስታወስ والتأمل في أحوال الموتى ዘቦታ ላይ ሄደ ማስተዋል ማስተንተን نفسيان محاسبة لمادرق نفسيان لماسر نفسيان لماشنف لمنكر يردها ليأجزها زيارة القبور اسكي ورراساتين نملس بسامنت باسرامست باور سنتك زينو قبر نزيرو نيرال نزيرالن ويس مشغول هنا الرسنوان قبر يزيرنا نو نبي صلى الله عليه وسلم صوبة يابت بجأن لما تنسوا لمكبر ايرو نمبر ቀብርን ዘይሮ ይመጡ ነበር ቀብርን የዘየሩ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰዎቻቸው ያነሳሱ ነበር በቀብር ዙሪያ ማዳ ያነሳሱ ይገፋፉ ነበር እኛስ አህዋላችን ሁኔታችን እንዴት ነው ቀብርን የዘየርን ነው አኺራችን እኮ እንረሳለን እንደዛ ከሆነ ቀብርን መዘየር አለብን ራሳችን محاسبة ለማድረግ ይረዳናል ومن الاسباب المعينة على محاسبة النفس ነፍሲያችን ለመተሳሰብ ብዙ ናቸው አስባቦች እንግዲህ እንዳሳለፍነው على سبيل المثال الحصر ሙሉን ተቀለ ባለ መልኩ ለመጥቀስ ሳይሆን እንደ ምሳሌ ማለት ነው سوء الظن بالنفس ነፍስያህ ላይ ራስህ ላይ መጥፎ ሆነ ግምት ራስህ ላይ ጥሩ ሆነ ግምት ራስህ ላይ ማዋል የለብህም ማሻአላህ እኔ እኮ ጎበዝ ነኝ ስንት ሰገድኩኝ ስንት ጊዜ ሰገድኩኝ ስንት ጊዜ ጾምኩኝ ቀራውኝ ሐፈዝኩኝ ያደረኩኝ ካልከማስ عجب غرور በራስ ትደነቃለህ እኔ ጎበዝ ነኝ ያልክ እንግዲህ ብዙ ስራዎችን ትተዋለህ ነገር ግን سوء الظن بالنفس ነፍስያ ላይ መጥፎ የሆነ ግምት ብሎ ማለት كم قصرت وكم تركت الواجبات وكم تركت المستحبات وكم اقترفت المعاصي والذنوب نفسيا وقصت ስንት የተውሽው ነገር አለ ስንት የተውኩት ዋጅብ አለ ስንት የተውኩት ሙስተሐብ ተወዳጅ የሆነ ነገር አለ ስንት የተውኩት አላህ ያዘዘኝ ነገር አለ ስንት ተሰራውት ወንጀል አለ ስንት አጠፋው ጥፋት አለ ስንት መቆም ያለብኝ መቆም ባለብኝ ነገር ያልቆምኩት ስንት ነገር አለብኝ ስንት ክፍተት ችግር አለብኝ سوء الظن بنفسك እንዲህ ማድረግ እኮ ነበረብኝ እንዲህ እኮ መስራት ነበረብኝ ለአኺራ እኮ መልፋት ነበረብኝ እንዲህ መሆን ነበረብኝ ነገር ግን አልሆንኩም ይያልከ ነፍስያ ላይ መጥፎ የሆነ ግምት فإن حسن الظن بالنفس በነፍስያ ላይ ጥሩ ሆነ ግምት ምታውል ነገር ከሆነ ነፍስያህን እንግዲህ ማሻአላህ ብላ ምታወድስ ነገር ከሆነ ጥሩ ግምት ካለክ በነፍስያ ላይ
قال فإنه ينسي الآخرة آخرا يسرسها ያለብን ተቅሲር ያለብን ጉድለት ለነፍሲያት ምን ስታስረዳት ክፍተታን ስታስረዳት የዛን ሰዓት ምን ለማድረግ ተዳሩክ ለማድረግ ችግርን ለማከምና ለማስተካከል ይረዳል ብዙ ናቸው አስባቦች የሚያግዙ ማለት ነው እነዚህ እንደምሳሌ የተጠቀሱ ናቸው ذكر بعض اهل العلم بعض فوائد محاسبة النفس ነፍሲያን መተሳሰብ ነፍሲያችን محاسبة ስናደርግ የምናገኛቸው ፈዋይዶች አሉ የምናገኛቸው ጥቅሞች አሉ እነዚህን የተወሰኑትን እናያለን ኢንሻአላህ አንደኛው من الفوائد ከፈዋይዶች የመጀመሪያው ነፍሲያችን محاسبة ስናደርግ ከምናገኘው ፋይዳ የመጀመሪያው አንደኛው ምን ላሉ الندم والتوبة إلى الله عز وجل التوبة إلى الله والندم نفسيان محاسبة ستادرق توبة تدرقال أستغفر الله وأتوب إليه تستطالله باقود دركو باطفاو نقر توبة تدرقال عندنا دمو يتوكو نقر لما استكاكل يابراشيو نقر لما استكاكل ترد تدرقال التوبة والندم إيه فائدة تلك فائدة إيه نو نفسيان محاسبة ستادرقال توبة تدرقال ثم اللسال ولتنياو الاطلاع مادرق على عيوب نفسك يانتن كفتت يانتن إن كان شجرهن عند التاك ردهن نفسي عن محاسبة كلا دركات شجرنا تاكم من بمن تاك على شجرنا تاكم نفسي عن سكوم بلنا يوم من الأيام حاسب نفسك جرد نفسك نفسي عن أقومنا اسكي يسراوت يا تفاوت كتكبار كنججر كمنم يا بلاشوت ይሄን ነገር እንደው አላህ Subhanahu Wa Ta'ala ምሮኛል አብሶልኛል ማቀው ታሪክ አለ አቃለውኝ ግን ይሄን እንደሰራሁት ኸይር ስራ ምን አለ ለጭንቅ ሰዓትና ለችግር ሰዓት የሚደርስልኝ ጌታዬ ይሄን ላንተ በየሰርቸው ከሆነ ብለን ወደ አላህ ተወሱል ምናደርግበት የሰራሁት ኸይር ስራ አለኝ እምናስተዋውሰው ነገር አለ እነዛ ሶስት ሰዎች ዋሻ ውስጥ ገብቶ በመልካም ስራቸው በጥሩ ስራቸው ወደ አላህ ተወሱል ያደረጉት ማለት ነው እኛ እንደዛ ደብቀን ለአላህ ብለን የሰራነው በንጹህ በእخلاص ንጹህ አድርገን የሰራነው በችግር ሰዓት ያ አላህ ይሄን ላንተ በየሰርቸው ከሆነ ብለን አላህን ምንማጸንበት ነው ወደ አላህ ተወሱል ምናደርግበት ኸይር ስራ አለን ማሻአላህ ካለን ኸይር ነው እናብዛ ወደ ራሳችን እንመለስ الاطلاع على عيوب النفس የራስን አይብ ነውርን እንድታቀረዳል ሌላው القيام بحق الله سبحانه وتعالى بالله حق እንድትቆም ይረዳል ያጎደልከውን የአላህን ሐቅ ዋጅብ ግዴታ የነበሩ ነገራቶች ሙስተሐብ የሆኑ ነገራቶች አላህ Subhanahu Wa Ta'ala ባንተ ላይ ግዴታ ዋጅብ ያደረገው ነገር የተውከውን ነገር እንድታስተካክል ይረዳል ተመለሳል ሌላው ومن الفوائد الانكسار والذل بين يدي الله عز وجل الله فيت لا في صبر بر بله ማለት ተወጥቃለህ ስታሳውስ ማለት ነው እስቲ ከመጀመሪያ ጀምሮ የሰራውን አስታውስ ጥፋትህን ማለት ነው عبد الله بن مسعود لك እንዳለው عدوا سيئاتكم وانا ضامن لكم ان لا يضيع من حسناتكم شيء عد سيئاتك የሰራው መጥፎ ስራ እንዲህ እኮ አጥፍቻለሁ ለራስህ ማለት ነው እንዲህ አጥፍቻለሁ ይሄን ወንጀል ሰርቻለሁ ይሄን አድርጋለሁ ይሄን አድርጋለሁ ለራስህ اما لسو لا يحب الله الجهر ماذا بالسوء لسو መናገር የለብህም የተናገርከው መጥፎን ስራ የሰራውን ወሰራውን ወንጀል ለሰው መናገር አይቻልም قال النبي صلى الله عليه وسلم كل امتي معافى الا ماذا الا المجاهرين አንተ ሰራውን ወንጀል ለሰው ግልጽ አድርጋ እንደ ዝና እንደ ለሰው መናገር አይፈቀድም ግን ለራስህ ቁጭ ብለህ የነጥፍቻለሁ እኮ ይሄን እኮ ከዚህ በፊት ሰርቼው ነበር እንዲያድርጌ ነበር ይሄ ብሎ ማለት ከአላህ ተስፋ እንድትቆርጥ እንደዛ ሁን ማለት አይደለም ተስፋ አትቁረጥ قل يا عبادي الذين اسرفوا على انفسهم ماذا لا تقنطوا من رحمه الله كالله رحمه እንግዲህ እንድትቋረጥ የሚያደርግ ተስፋ መቁረጥ ሳይሆን ራስን ልታስተካክል ማለት ነው እንዲያጥፍቻለሁ እንዲህ ማድረግ ያለብኝ አላደረኩም እንዲህ መስራት ያለብኝ አልሰራሁም ብለህ ነፍስያን ያን በመታሳውሳት الانكسار ስብርብር ብትላለህ راسا عند تلك سو ربما ترى نفسك أو إيمانك مثل إيمان جبريل وميكائيل
እንደዛ ነገር ሸይጣን ሊያመሳስልህ ይችላል ያንተ ኢማን እኮ ከጅብሪል የሚተናነሳልሃል ያንተ ኢማን ማለት እኮ ከሚካኤል ኢማን እኮ አይተናነስም ይልሃል ሸይጣን ምን ያደረገ ይነፋፋህ ማለት ነው ግን የሰራውን ክፍተትን ችግርን ስታሳውስ الانكسار ስብርብር ትላለህ والذل والخضوع بين يدي الله عز وجل الله ፊት ለፊት ትወድቃለህ ጌታዬ አንተ ካልማርከኝ እቅር ከላልከኝ ይሄን ጥፋቴን እንደ ወንጀልን ካልማርከኝ መላ የለኝም ቀደም ሰምታችኋል ማን አቡበክር ሲዲቅ ካለ ይምስኩ በሊሳኒ ምላሱን ይዘውና ምን ነበር የሚለው هذا الذي اوردني الموارد ሲለ ነበረው ማለት ነው አንተም ልክ እንደዛው ያጠፋውን ጥፋትን ያሳወስክ አላህ ፊት ለፊት እንግዲህ ምን ተራን መጥሩህ አላህ ፊት ለፊት ትወድቃለህ በቃ ጌታዬ ማረኝ ይቅር በለኝ ربما يسرعون ወንጀል አሳውሳ ጥፋትን አሳውሳ ወደ ጌታ ተናንሳ ጌታን ስትለምን ይሄ ተሻለ ይሆናል ሶላተ ለይል ሙሉ ቁማ ማለት እንዲያደረኩኝ ከመትፎክር ማለት ነው ወንጀል ያስታወስክ ስብርብር ማለት የተሻለ ይሆን ይችላል الانكسار ይሄ ነገር ቀላል ነገር አይደለም ሌላው ከምናገኘው ፈዋይድና ጥቅም ነፍሲያችን ሙሐሰባ ስናደርግ ከምናገኘው ፋይዳ ሌላው رد الحقوق الى اهلها የሰው ሐቅ ካለብን ሰውን በድለን ከሆን የሰው ሐቅ ካለብን እንድትመልስ ረዳሃል ሙሐሰባ ስታደርግ አላህ ፊት እኮ ይቆማለሁ አላህ ፊት ቁም ያ አላህ ይተሳሰበኛል ليس بيني وبينه ترجمان በእኔና በአላህ መካከል ተርጓሚ ሳይኖር ራቁት አላህ ፊት ይቆማለሁ አላህ ይተሳሰበኛል በትንሹም በትልቁም አይቀሬ ጉዳይ ነው አላህ ስለሚተሳሰበኝ ዛሬ ያን ነገር ማስተካከል አለብኝ ብላ የሰው ሐቅ ካለበት ተመልሳለህ ትንሽም ትልቅም ይሆን ولو كلفك شيء كبير ትልቅ ነገር እንደው ማዘ ካንተ ቢጠይቅህም እንኳን ማለት ነው ራስን ነፃ ለማድረግ ራስን ለማዳን ማድረግ ያለብህን ታደርጋለህ ተሳድበህም ከሆነ አላግጣህም ከሆነ አመትም ነገር ከሆነ አጣልታም ከሆነ አጋጅታም ከሆነ ወስዳም ከሆነ ሰርቃም ከሆነ አጭበርብራም ከሆነ የሰውን ሐቅ ተመልሳለህ ነገ አላህ ፊት መቆሙን ስለምታውቅ ማለት ነው ሒሳብ እንዳለበት ስለምታውቅ የሰውን ሐቅ ይቅርብኝ እንደሚባለው በአባባል ደረጃ እኔ በዳይ ከመሆን ምን መሆን ይሻለኛል ተበዳይ መሆን ይሻለኛል እንደሚባለው ማለት ነው ተበዳይነትም ጥሩ አይደለም በሆነ አንተ ራስን ነፃ ለማድረግ ማድረግ ያለብን መስራት ያለብን ሁሉ ትሰራለህ ይሄ ምንድነው ሒሳብ ሙሐሰበተ ነፍስ ነፍሲያን ማን ሙሐሰባ ስታደርግ የምታገኘው ፋይዳ ነው እኔ ብሎ ማለት እንደ ሙዛከራ ለመተዋወስ ያው ያለብኝ ክፍተቴን የኔንም ችግር